سروزیر بلوچستان میر سرفراز بگٹی چیر دستیہ یوتھ پالیسی 2024 جوڑ کرنے درگتا 4 دیوان بتک دیوان چتران کنانا سروزیر بلوچستان گشتہ کے ورنہ وانا گزانہ کو دیم روی محدیق ہشدری منفی پروپیگنڈانی وسیلے ورنہ اور ریاست نیامہ دوری ودی کنک بتا صحت مندانہ چسو ایرا متعارف کنانا ورنہ ریاست ہلاک سرگرمیاں چا دیر کنک ہشدری حکومت بلوچستان اور روس پاکستان مابین ایم او یو سرا دستخط کنک بتا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی اور روس پاکستان حکام ایم او یو موہا ساڑی بتگاں اعلامیہ گشک بتا کہ کاسٹ شیئرنگ ردا کینسر اور موزی نادراہی دوا و درمان مفت دیکباں ایم او یو ردا غریب مردمہ کینسر اور ہاسی موزی نادراہی دوا و درمان مفت رسن بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن مرکزی جوائنٹ سیکریٹری نعیم بلوچہ کوئٹہ پریس کلبہ پریس کانفرنس کو تک اگشتک کے نصیر آباد ڈویژن وانا گزانگ آثراتی کمی اوسم محمد لائبریری سرا ڈپٹی کمشنر قبضہ کتا چریشی صوبہ دمگ نودر برانی واسطہ وانا گزانگ راہ در بند کنک بتگاں جیکوباد دمگ ڈاتو خان رندہ چکی تالاب کب تک و بیران بتک ویلا پد لاش ہسپتال سر کنک بتک لاش گندگا گو آئی کہل مردمہ آزمان سر زرتا کمشنر کوئٹہ ڈویژن کارگ سچا شنگ بتگی یک سرکلر ردا نجات اتھارٹی کوئٹہ ڈویژن ہمک وڑی موکلانی سرا بندش جنک بتک ایدرگتا کوئٹہ ڈویژن ڈپٹی کمشنرز اسسٹنٹ کمشنرز عید موکل نیامہ وتی تعیناتی جاہا سرباں چشکے کوئٹہ ڈویژن دیو فرمان دا ہمکوڑی ٹرانسفر اور پوسٹنگ سرا بندشی شیعہ عابد کوئٹہ ڈویژن درستی ڈپٹی کمشنرز عید نماز پر انتظامات کنگے کڑنی دیگ بتا کوئٹہ چا عید اسپیشل ٹرین راول پنڈی واسطہ روانک بتک ایدرگتا ریلوے انتظامیہ گوشگین کے عید اسپیشل ٹرین 11 بگیانی سرا مشتمل عید اسپیشل ٹرین 800 چا گیش مسافر سواراں عید اسپیشل ٹرین کوئٹہ چا صبح 10 بجے روانک بتک ہمہ کے باندہ راول پنڈیا سربی مسافرانی واسطہ سیکیورٹی حاصل انتظامات کنک بتگاں حاجی غیبی روڈ سرا واٹر ٹینک برات گار لپاشتگاں چشکے پولیس ڈرائیور دستگیر کو تک پولیس ردا حاجی غیبی روڈ دمگ مولادات اسٹریٹ جوہم نندی عبدالباری بچک نومان گستگی روچا وتی گوارے ہمراہ موٹر سائیکل سرا اسکول روگا بیتا جبکہ دیما چا تیز رفتار آیو کی واٹر ٹینک کا لپاشتگ و ٹپڑی کو تک جیکا بعد چا یک ہفتہ پیسر بے گواہ بتگی مغویہ پولیس مقابلے پر بازیاب کنائنہ کے دعویٰ کو تک پولیس ردا یک ہفتہ کے پیسر تحصیل ٹھلے دمگ میر پور بڑروا گارو بے گواہ بتگی ورنہ آتا حسین بڑروا ضلع کشمور دمگ تاج محمد بیلوا چا مقابلے پر بازیاب کو تک پولیس ردا مغوی بازیابی درگتا پولیس ننگچا تچکی آپریشن برجا بتا مغوی بازیابی کنائنہ کے سرا ایس ایس پی پولیس ٹیم مراد باد دا تک درباری وزیرستان جمعیت علماء اسلام جے یو آئی اے پیسرگی ضلع امیر مولانا میر زاجان وزیر سرا تیرگواری کنک بتک تیرگواری آسرا سکتپی بتا آکے ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال وانے برگی تک مولانا میر زاجان وزیر چکا تصدیق کو تک گشتر کی تیرگواری وانا بائی پاس دگا سربتا ہسپتال انتظامیہ ردا ڈی ایچ کیو ہسپتال وانے پیسگی ضلع امیر علاج پڑ جاہیں پاکستان اسٹاک ایکسچینج مروچی بیپار مثبت رجحان گندگت کر یکسر انڈیکس ابتاد اب ہزار حد چا برش تک پاکستان اسٹاک ایکسچینج یکسر انڈیکس 953 پوائنٹ سے گیشی چا ابتاد اب ہزار یکسر 43 سرا اتکر بیپار نیامہ انڈیکس مروچی لو کی برس تری سطح ابتاد اب ہزار سے 10 سر تک
گوسگی روچا بے پرے گڑ سر انڈیکس 76,208 پوائنٹ سا بند بیتگ ملک میدانی دمگاں یکرندی پدا گرم زور گیشی بیتگ نہمے موسمیات ردا سبی مروچی پارا 48.49 ڈگری سینٹی گریڈ داں سر بیتگ چشکے دومی نیمگاہ پنجاب شہر لاہور ملتان فیصل آباد سرگودا ڈیرہ اسماعیل خان بنو اور سندھا نواب شاہ لاڑکانہ درجہ حرارت 44 داں 46 ڈگری سینٹی گریڈ بھوگے گمانے لاہور راولپنڈی پشاور دیر سوات ہوا پنجاب و خیبر پختونخوا جتائیں بہراں کشمیر اور گلگت بلتستان لت جا ہورے پیشگشی کنک بیتگ آستہ محمد قربانی دل وطانی منڈی جنک بیتا بلگران نہادی سبب محلوق قربانی دل و زرد کنگانیا منڈی گراہکانی کمی سبب پار جنجالانی آماچا پرچکے ملک جتائیں دمگاہ مسئلے کے ساتھ ساتھ قربانی دلوت نہادی اثر کنک بیتگاں سانگھڑ عید نزدیک بوگگو دلوتانی منڈی بحال بیتگ سانگھڑ آئی کشگوری مسئلے کے ساتھ ساتھ پس گرانڈ گروپ منڈی سر کنک بیتگ حیدرآباد و دیگر شہرام قربانی دلوت منڈی آرگ بیتگ دومیم گا قربانی زورو گران نہادی گروپ گروگا کشبور سرجوی ضلع ہوار جنگی ریڈ برجاہیں بڈانی ایٹ میانی تھانے حد و بندہ فیض محبود بھٹو میتا گچا یک مردمی ہوار جنک بیتا ناشناسی صلاح بندہ دکان سرابتگی 50 سال محمد اسحاق بھٹو ہوار جتک اوگوتا برتک وائلہ پدمگی مردمہ دریائے سندھ کشا مچی کتک ہمیں وڑا تھانے حد و بندہ غالب گوالا ٹو نامی مردم ہوار جنک بیتا